مضروب الامثال. يا ولاد عمي من فاهم بن عمه يسري معه والتطلب طوالي. الصف واحد والنفوس مبتسمة والتفربح سم الجاف القتالي. في صف واحد قافله ملتحمه سار دروب العز يا جمال. هذه الشيلة كتبها أبو عاكف اليماني رشيد حسين الطويل من أهالي حجة مبين آل الطويل. كتبها فخر واعتزاز بالصديق الغالي في المملكة العربية السعودية خالد طلق البقمي أبو بدر، والصديق الغالي في الجمهورية اليمنية برهان محمد صالح علي العبالي. أداء الشاعر أيمن هيسان. قال اليماني واليمن بالقمة والمملكة فوق المقام العالي. والمملكة فوق المقام العالي. والحال واحد والصفوف ملتمة وصاحب الجودة سعره غالي. وصاحب الجودة سعره غالي. يا حبر ابو عاكف وهاجس نظم امدح في اصحاب السمو العالي. سلامي من ارض الوفا والحكمة حجاح اجدادي وارض اخوالي. حجاح اجدادي وارض اخوالي. البقمي المعروف مول الشيمه خالد ابو بدر الصديق الغالي. خالد ابو بدر الصديق الغالي. اسمه ونذكر كل ما اقول اسمه بقمي وقدره فوق عصبة شالي. بقمي وقدره فوق عصبة شالي. المملكة في هيبته محتزمة وارضى يا من تهديه عذب اقوالي. وارضى يا من تهديه عذب اقوالي. والطايف اسطوله ودار الحكمة ومنزلة فوق السماء متعالي. كريم نشمي بالمواقف رقمه تاريخه تتعلم به الاجيال. يفديك ابو عاكف ويرخص دمه يا محزم اكتافي وراس اموالي. يا محزم اكتافي وراس اموالي. والاخ ابو هاشم صديق الهمه برهان محزم جعباتي والالي. برهان محزم جعباتي والالي. تبرق وتنعد لا تكلم كلمة بالجودة ينزل قيدها الشلالي. يا راس ابو عاكف وبارك عزمه يا سيفي يا الطعان وقت انزالي. رقمين ما تطري عليها القسمة خالد وبرهان مضرب الأمثال. خالد وبرهان مضرب الأمثال. يا ولاد عمي من فاهم بن عمه يسري معه والتطلب طوالي. الصف واحد والنفوس مبتسمة والتفربح سم الجاف القتالي. في صف واحد قافله ملتحمه سار دروب العز يا جمالي. سار دروب العز يا جمالي.